اعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. قومای گل، ما محمد حسین چگر، خنجقه کیمرامین که پشت موبایل ایسته، زبیته امی لایف را بلده شمو میرسنه، محمد عیسی کاظمی صاحب استه. د خدمت شمو قد یک برنامه نو که شمو هر سال دمی ما مینگرنین که د هزاره تاون یک فستیوال منعقد موشه، بسیار د موگیم که د کټه لیول، د حساب امزی کمیونیټیز مو. دیگه اینی فستیوال دوباره شروع شده که امروز اولنه روز استه، اینا افتتاح شده. دیگه باین بورین توخ کنین که دیگه ای فستیوال را یونیورسٹی سٹوڈنٹ یونین که استه شروع کده که اینا از مسلسل 3-4 سال امیتر امی پروگرام شی که استه، برنامه شی جاری استه. بسیار زحمت می‌کشه، محنت مونه. شمو خودون شمو خبر دارین که یک روز اگو پروگرام بلده چند گنټه گرفتو شی چقدر مشکل استه. دیگه اینا ای زوستو ای قد ازینا قاطی که استه طلبه طالبات استه، اینا چقدر محنت کده بلده ازی امیتر هر سال اینا امی محنت خو جاری میله. دیگه بنه ازی که استه شمو مینگرنین که مختلف کتاب ها استه اینجی. ریزه ریزه زوستو مومده اینجی، ریزه ریزه دخترو مومده اینجی. دیگه بزرگای قوم هم مایه، سیاسرون قوم هم مایه، سیاستمدار هم مایه، امونایی که بگیم که عالم دین استه اونا هم مایه. یک فستیوال استه که مابین ازی بله از خود ازو نفر ډیپند مونه که از اینجی چقدر مواد او گرفته می‌تنه. یعنی ظرف انسان هر چقدر که بخوای او ریسیو کنه، اونمو قدر از اینجی تو بور می‌تنه. دیگه یعنی کتابای که اوتر کتابای شاید یک بلوک امو نامای شی نشینده باشه، اوتر رایټرا استه. دیگه هر کس که تعلق شی از کتاب خواندو استه، اونا بهترین کتابا را د بهترین قیمت که استه اینجی د خوب کوالیټی مینگرنه و ایتر کتابا استه که تازه چاپ شده. دیگه اونا آدم گفته نمی‌تنه که کوالیټی ازو چی رقمه، لیکن امی که شمو را دمو قیمت مناسب د یک ډیسکاونټ ریټ که شمو را ملاو موشه. دیگه اینجی شمو آمده می‌تنی، توخ می‌تنی که اینجی یک رقم دریایه که روان استه د شکل کتاب، رقم رقم کتابا استه که شمو ازی استفاده می‌تنین. یعنی امو نفریایی که دلچسپی د تعلیم داره، دلچسپی د خواندو داره، بهترین موقع استه بلده ازینا که اینجی امده ازینجی که استه استفاده کنه، کتابا را توخ کنه. امو کتابا که اونا را د دیگه جای ملاو نموشه، اینجی که استه بلده ازینا اویلیبل استه. شمو مینگرنین که زوستو، سیاسرو امده زبیته بلده از خود خو کتاب خریده رهیه. اینجی انگلیش که استه زیاد کتابا اینجی معلوم موشه که مختلف بیسٹ سیلنگ بوکس استه منه ازینا، انټرنیشنل بیسٹ سیلنگ بوکس. دیگه اینمو رقم یک سیکشن ازینا که استه اردو والا استه، یعنی اردو شی هم بسیار ناول استه. اینجی که استه ډرامه هم شمو گفته می‌تنین که منه ازی استه، مستنصر حسین تارڑ صاحب کتابای شی استه، اشفاق احمد استه کتابای شی. دیگه یعنی هر چیز که مطلب درو کوی مونه او نفریا را که باین اینی خزانه را گرس کور کده بورین، این خزانه را توخ کده بورین. دیگه شمو می‌تنین ازی که استه استفاده کنین، بسیار خوب ماحول استه. یعنی امی رقم د تا که استه امی بوک سیکشن استه، این جاگه شمو گرفته می‌تنین، توخ کده می‌تنین، از اینجی که استه بوک خریده می‌تنین. امیتر سیشنا جاری استه د بال، بسیار خوب خوب سیشنز استه که ازی شمو استفاده می‌تنین. بسیار امو تجربه کار نفری آمده اینجی که اونا زبیته درو امو سیشن شی جاری استه. دیگه یعنی که تمام اسپانسرز استه، منه شی مینگرین ماشاءالله ای قدر اسپانسرشیپ استه. اینایی که قد ازی فستیوال والا، قد ازی یونیورسٹی سٹوڈنٹ یونین می‌خوایه که یک رقم همکاری کنه، یعنی همکارا استه. شمو مینگرین اینجی مایه زوستو یا دیگه کس مایه اینجی یک انټرویو میده، یک اظهار خیال مونه که چی رقم استه. دیگه مو کوشش مونی که اگو لالی از مو بایه د آزرگی تور بگه. یک نفر همیجا آزرگی شی خوب چسب بود، کجا شده امو؟ یک دفعه بایه. دیگه لانی آدم بیخی حیران موشه، خدا راستی قس کشتیا ره که د روی آسما اوزو بده، ایتر معلوم موشه که ولک د گڑانه می قس کشتی باشه. دیگه اینی محنتای شمو مینگرنی که چی رقم اوزو کده. دیگه خدا اینا ره خیر بیده. دیگه ای محنتا که پس پشت ازی استه، ای زوستو قد ازی دخترو که یک جای شده، همیشه امی 3 روز فستیوال می‌گیره. واقعا دل، گرده، صبر، استقامت می‌خوایه که بلده معاشره اینتر پازیتیو کارا ره آدم می‌تنه. و ازی پازیتیو کارا شمو چیز چیز بور می‌تنین، ای بله ازو ظرف ازو انسان دیپند مونه که ازی چیز چی حاصل می‌تنه. الان هر چیز استه اینجی، هر کتاب استه که هر کدام کتاب ازی پورا یک زندگی استه، یک داستان استه. ازی شمو چی گرفته می‌تنین؟ امی رقم ایتر سیشنا جاری استه، ازو شمو چی گرفته می‌تنین؟ یعنی هر کس که ما موگیم یک مشوره است، هر کس که اینجی مایه امو ذهن خو خالی کده بایه، از اینجی یک بلوک چیزا شمو گرفته می‌تنین. دیگه مو کوشش مونی که یگو ازی منتظمین که است یک دفعه قنجغش توره بوگی، توخ مونی که منتظمین هستن نیه. دیگه الان بسیار خوبصورت کاریگری که شمو د شکل دستکاری می‌گرنین، بسیار بهترین ایر دیزاین کده. شمو می‌گرنین که ریزه ریزه میخ زده، بله ازیا که است امو تار نخ ره دانه دانه چی رقم کش کده. دیگه واقعا چه یک هنر معلوم موشه، یک زیبایی منه ازی معلوم موشه. بیخی آدم ره کش نی چیز خیلی است ای. یعنی شمو مینگرنین که لیٹریری فستیوال 2022 که گذشته چند سال جاریه. دیگه این لالای ما تو باشت. خو لالای، الان اول شمو که استه اول تعارف کنین که نام شمو چیزه و آقای چکر، یک جهان تشکر، تو که مار یاد کده، خدا تور یاد کنه، فهمید؟ یک جهان. خوب شو بوگی یاد کنه. نه، فهمید. یاد از ما ازی والا که فهمید، خدا د جوانیت برکت کنه. یک جهان تشکر که شمو آمدین، فهمیدی؟ نام از ما هادی رحیم است، ما یک سررشته‌گر ازی برنامه هستم. ما یک ممبر ازی برنامه هستم. به شما آقای چکر مینگرنین که مو شمو که اینی جای قرار می‌گیره که استه شده، اینی جای استیج از مو استه که اینی کلا دوستا که مور اسپانسر شده دی برنامه، چه از خارج استه یا از داخل استه، یعنی از برون ملک استه یا داخل ملک استه، اینمی دوستا مور اسپانسر شده و اینی را ما ناگفته نمنم. اینی لوگو ازی فستیوال استه و امی رقم ایر یک دانه دوست از مو د نام شوکت علی اونای را که استه جور کده. شما مینگرین که USU Literary Festival، University Student Union Literary Festival 2022 و لوگو از مو قلم استه، سوری، پر مطلب چیه که نوشته، بابت نوشته دو چیز همچنین چیزی استه. بس امی رقمی کتاب ازو استه، کتاب شی که ای لٹریچر شو مونه، ای ادبیات شو مونه. بس ما برای دوستان نشو بدیم که اینی اگر کمرامین شما نشو بده که اینی فانوس را که مو دوره هوا زو کده، بله اینمزی کار دکوریشن شاید اگر دوستا باور نکن، مو 25 تا 30 روزه کار کده، ریزه کټه. یک ماه پوره نه، بله بیخی شی، بله بیخی شی. مطلب اینا که استه اینمی دکوریشن آن، اینمی فانوس که استه 8 در 8 استه. بسیار د خواری، بسیار قد خون دل خو ره دری هوا برده. چند نفر قبل ازی کار د کشتیار شما؟ ای اگر بگم امی قس کشتی که استه د گډانی و سیوی و نخت باشه که فهمید مو دری هوا برده استه کده. دیگه فیصل از کراچی هم د استندرد بوک والا اینا که استه برای دوستان مختلف بوکس آورده. هر دوست از مو که شوقین کتاب استه، اونا هم ده اینجی ویزیت کنه، از کتاب مستفید شنه و امی رقم بسیار دیگه چیزا استه. خو امی فستیوال شما چند سال که در فستیوال که استه اینی سیومنه سال شی استه. سیومنه سال. آن، 2 سال که استه، 2 سال پیش ازیم گرفته. پار سال د KB بود، پیرار سال که بود د چیزا گرفتیم، د اسکول لندن بود. خو د امی 3 سال شما چیز تبدیلی می‌گرنین که مطلب شما چی خوبی آمده منه ازی فستیوال شما آورده، یگو چینجز؟ یار، از تمام اول که ما بگم چینجز که استه د منه دوستا از خودون آمده. اینالی ما بذات خود اگر بگم یک ریزه سوشل ورکر که شما مر حساب مونین، مو یک ریزه شمع داغ کده که انشاءالله امید مونی که امی که استه د مشعل که استه تبدیل شونه. اول امی تیم از مو، روز اول مو ایتر نبودی، بسیار امی سررشته‌گر از مو امی تر که آلی که ارگنایز مونیم برنامه د احسن طریقه. شما شاید هوش کنین که پارسال ایتر دکوریشن که امسال کده، شاید ازی پیش. و ای کتاب که ازی پیش قس می‌خواستی، این دفعه نو نو کتاب آورده. پارسال که است از 4 تا 4.5 هزار صرف یک دنه پبلشر کتاب سودا شد. شما اندازه بزنین که پارسال سه چهار دنه استال لگیده بود. از او وجه باز مو امسال یک دنه بوک استال زده، چرا که بسیاری دوستا ازی شکایت کده بود که اینجی جای گشت گذار برای دیگه نمنده. جای تنگ است، صحیح. آن، جای تنگ است. باز اونو دکوریشن از مو اور ناگفته نمنه، ما تشکری که است از دوست خو رضا، اینا د NCA خوانده ختم کده درس خو، اینمی دکوریشن آیڈیا ازو است. یعنی که شما مینگرین بله باغچه ما هم یک قدم هم د یک وا کم شونه. اره، د یک جای که است ایسته نشونی. ای مهمانخانه از مو است که مهمانا مایه، آفیس KB کالج را مو برای ازی استعمال کده که معتبر آدما بایه اینجی بیشه، یک لحظه اختلاط کنه، یک لحظه توره‌گویی کنه، بزه کوپ چای و چی کنه. باز امی تر مایی پیش قدم می‌زنی، اینی کتابای از مو استه. اینی کتابای دوستا که اورده، د منی ازی که استه اردو کتاب هم استه، انگریزی هم استه. تقریبا اینا که استه سایکی دوستا از مو ره خوب صحیح فهمیده کدام کتابا اینجی زیاد سودا موشه و کدام خوانده موشه، آن امونا ره اورده. و شمو مینگرین، ما می‌خواهیم که کیمرامن مو از کمر نه، از غولچه میته در بایی که دروازه ره واز کنی. آی، آفرین. اینمی ته قد یک دست تو واز، قد یک دست ما واز نم، نه؟ اینالی بلده انمزی، تقریبا بلده انمزی کار که استه مو یک هفته زده و اونو بوک ره، انمی گلا ره که مو جور کده. خو د غول کو ایشته او بوکه. اره، او بوک استه نه، او بوک استه. مثلا تو که پیشتر موریم که یعنی مشکل پیشه. اره، اینی بوک از مو استه، اینی ډیکوریشن، بس اینی ډیکوریشن که دوستا از مو کده تقریبا 13 فوت بای 26 فوت استه. اینمی ایریا ره که مو پوره ډیکوریټ کده، آن 13 بر ازی، درازی ازی، بس اینی بوک استه. چون مو مقصد از مو ای استه که اینی جاری فیستیوال کده، از منی اینی قس گلا یک دنه بوک ره که مو ایشته، مقصد ازی اینی استه که مو بوک ره، خواندو ره، لٹریچر ره، اینی چیزا ره فروغ ددنی استه. زوسو از مو تورگویی ره یاد بیگره، سوال کدو ره یاد بیگره، چمرستو شونه، دلیر بایه، اینمی چیز ره. دزی سالا ایته کارا د خیال از مو شاید یگو کس کنه، دوستای دیگه مونه، لیکن مو کوشش ای مونه که هر یک چیز، حال اگر او دوست از مو، مو رضا که د اینجی خوانده بود، او مزید بله ازی توضیح داده می‌تنست که او چی سوچ کده ای بوک ره. لیکن مو امی قس ای بوک ره که اورده د قد گلا ایشته، مقصد از مو اینمی که بوک از همه چیز معتبره. های خیر کنه، یعنی د قد ای قدر خوبصورتی، ای قدر زیبایی که استه، یک حکمت. بالکل، بالکل، شمو امی چیزا گفته می‌تنین. آن، ما بز اونو دیگه دوستای کیمرامین نمده، بز اینال اینی که استه وینیو از مو و ناگفته نمده، ما برای ناظرین ای چیز ره بگم که ای اولنه روز برنامه از مو استه، اولنه روز برنامه از مو استه. صبح هم جاری مومنه، دیگه صبح هم استه. بعد ازی که استه اینالی سیشن جاری استه از عاصم سجاد اور بعد ازی که استه بله فکر و فن جونیلا که استه تورگویی مونه، دوستا از مو، اسپیکر از مو شاید امده باشه و امی رقم که استه بله ایسترن پالیټکس که استه اوم دوستا به خیال مه امده باشه. اگر دوستا ما ره مینگرنه اوش مونه. برای امروز فعلا اینمیه. بس بعد ازو که استه کتاب حمله حیدری که استه مو دوستا گفتی، چون سیشن از مو برای زوستوی ریزه هم بود، بس مو گفتی برای موی سفیدا هم شونه. بس حمله حیدری که استه یک استاد بزرگوار استه که ما نام شی د یاد نمایه، اونا مایه از ساعت 3 بجه تا 4، 4:30 بجه برنامه ازو و بعد ازو که استه محفل مشاعره آزرگی موشه. ما تمامی دوستا ره برای امروزنه سیشن دعوت میدیم و ناگفته نمنه ای دو روز دیگه هم جاری مومنه. امروز جمعه استه، هفته تایمینگ که استه عموما که استه مو خودون 9 بجه ایشته، بز امو 10 بجه امی طرح شروع موشه. آغاز موشه. آن، آغاز موشه باقاعده تا بیگا 6 بجه، 7 بجه، او ډیپند مونه. چرا که بسیاری سیشن از مو، مو خو امو تر 1.5 گھنٹه تایم ایشته، لیکن چون سوالا جوابا موشه نه، خامخا دیگه مردم امو بله ټاپک خو ره می‌خوایه که مزید برایش واضح شنه، چون هم سوال جواب ازو که استه کم تایم می‌گیره. آن، امی ته گشته گشته واپس. به حساب ټیم شمو که مطلب پیشنه دفعه ما مینگریدیم که همی زوستو کم زیاد بود، این دفعه چرا مطلب کم؟ این دفعه که استه، آن. صحیح، صحیح، ٹھیک. آن. بس دوستا از مو که استه چند چی مسافره، چند چی سونخانده خو رفته، چند سوندر خو رفته، امینجا هم استه. اینالی بسیاری پارسال که بود تقریبا مو 30 ممبر از مو کافی زیاد بودک. امسال یک چند دنه ازو درس خواندو اسلام آباد رفته، چند دنه ازو دوستا از مو استرالیا کارای جور شده رفته، بخیر مسافر استه. و ناگفته نمنه جای ازو ره که استه انشاءالله مو نو آدما ره اورده، کالج لیول استه، تازه یونیورسٹی جوین کده، مو ای دوستا ره میری قد ازینا امی ته هماهنگ موشی که توره گفتو ره یاد بیگره، امی سرشته کدو ره یاد بیگره. قد از مو جای ازینا ره مو که استه هر سال د ټیم از مو 15 نفر، 20 نفر اضافه مونی که اونا امی کارا ره یاد بیگره. خب. آن. دیگه مطلب که ما گفتم یک دفعه امی ډیکوریشن ره نشان بدی، اوننو چیزا ره، اینی جالی ره یک بسیار خوبصورت چیزا کده، د نظر آدم که فقط دری هوا امی تر اوزو استه. معلوم نمیشه نه. الان که بلده ازی بسیار خواری کده، امو دوست از مو بسیار خوب آیڈیا سوچ کده امده بود اونا. خیلی عالی. خب، یک چیز دیگر ما می‌خوایم اینجا بگم که خب. از باره امزی کم گفتگوی کنی که امی چیز خیلی است. ایره که استه مو که امی برنامه ره سرشته کده، تقریبا نزدیک 1.5 ماه بله ازی کار کده ره. بس مو گفتی که کاغذ ایره امو رفیق از مو رضا بله ازی که استه گفت که ما فیدبک جور مونم، یعنی دوستا که استه مسیج خو بیدیه. د بابت ازو بزیر که استه نو ټیشو ره تر کده بچم، قد کافی تر ده، قد چای سیاه تر ده، او شو خوب شو بلده. ما خو والله سرم د رگ شی نمیزه ایلا. بس او اینالی فیدبک نوشته کده که باش تو اگو ده نیش بخوان تو، چیز خیلی نوشته، مو که انگلیش مو چندو خوب انگلیش نیه. والله اگه ما هم اینیش یادگار نوشته کده، اینیش لکھا کده thank you SEO team، نام شی صغرا استه، well done Azhar for managing the event. الان که یک اظهر نام شی گرفته، خو یک اظهر که ایت خوب رفیق از خود خو نام شی گرفته، نه دیگه. It was amazing, I like it. امزی زیلا نوشته کده بی بی کبرا، خو نام خو نوشته کده. امی فیدبک مردم ای بله شمو چقدر تاثیر داره؟ ای مو فیدبک را بسیاری کسا مو ره موټیویټ مونه، اپریشیټ مونه و امی رقم بسیاری کسا توره نوشتن که ازگیر از مو خامخا هر برنامه که د گو جای بیگری او 100 فیصد نیسته. د دنیا تا هنوز اگو کار 100 فیصد نشده. موره موره د 90 روگ موشه، د 85 روگ موشه. بس مو سال د سال کوشش همی مونی که مو 5 فیصد، 10 فیصد که گپ استه او مو ره فیل کنی. فیدبک مو اینا ره مقدس نگاه مونی را. از امی 2 سال که پیش هم فیدبک داده، یکه یکه پیش از مو استه، مو اونا ره یکه یکه خوانده، بس نکس دیگه سال که برنامه ره مونی، اینی تورا ره مد نظر اشته مو پیش موری. د پیشنه سال شمو که استه، مطلب گو دنی تر فیدبک شمو گفته می‌تونی که د یاد شمو شاید باشه که او شمو ره خوب هم تر انسپایر کده باشه، گو چیزی باشه که د دماغ لگیده شه، بگه یار واقعا امی گپ که امی نوشته کده واقعا یک پارسال که استه اینجی مختلف دوستا، تا بال هنوز نم د اولنه روز استه و تا بال هاف ډی هم تیر نشده. پارسال آقای فاضل مسوی بود، آقای میجر نادر بود، اینا د آفیس شیشته بودی، اینا یک آواز شد، امی گپ زد که مو اینی کار ره مونیم، شمو که اینی کار ره مونین، فیدبک از اونا استه، چون اونا اورلی فیدبک داد مو ره. اینی کار که اینی دوستا از مو سر اشته کده، اینی که استه تاریخ رقم کده. فعلا چون مو که استه شاید 20 سال بعد، 30 سال بعد مو که استه د دیگه دوستای خو یا د آینده نسلای خو گفته بیتنی که آن همچنین چیزی مو هم د جوانی خو یک ریزه، فهمیدی، آن که استه یک ریزه شمع داغ کده بود، شاید تا امی روز گفته می‌تنی که فخریه طور پر که آن یگنی ته برنامه بود، مو خودون مو جوانا پوره مو یونین از مو یک جای شده سر اشته کده بودیم. آن دیگه او طرف فیدبک زیاد استه. پارسال بود گفته دینج که استه جای آدما، جای شیشتو نیشتن، جای دیگه نیشتن. بس این دفعه که استه کم کلا اشته. بس د منی ازی که استه پارسال انټرټیننگ سیشن بود، این دفعه مو د منی ازی بسیاری کسا گفت که برای موی سفیدا این امسال مو اشته، برای بچای ریزه گفت اکټیویټی، بلده ازونا محفل مشاعره اردو. اینال د منی ازی که استه صبا بیگا انشاءالله که استه بوک لانچ اکبر انجم هم استه. ماشاءالله. اینی طرح همچنین چیزا که استه کم کم شده ریه. و اینی جی آقا حسن اخلاقی که قد دوستای خو مصروف استه، باش یک دفعه بر توخ کنی که نه. سلام علیکم. سلام، خوب هستین؟ خیریت بخیر. سلام علیکم جی. شما مینگرین حسن اخلاقی خو سیشن جاریه، مو اینجی د آواز استه گپ موگه، یعنی پوسټرا ازنا استه. ای مرتکه ره که ما می‌شناسم، ای از دیگه عام آدما که استه فول الگ تلگ استه، حلیه شی، استایل شی، توره گفته شی، سخنگویی شی و توره ازی ره که ما کم کم فهمیدم، ای توره ازی فول دیگه رقم معنی میده. بلده ازی آدم خوب بیشه توخ کنه، سوچ کنه، سمجھ کنه، تسلی کنه، از وقت گوشی سر آدم د رگ موشه. ای ته مولمو د هر کس سر روډ ای سر هر کس فهمید سر د رگ نموشه. اینالم که یعنی بیت ره می‌خوانه، خامخای تیاری کده، بلده ازی وقت دادم ده. ای پشت ازی گو توره استه. چون که بس مو هر شاو بعد از ایونت خو پورا دوستا از مو امی ارگنایزینگ ټیم میشنه و توره ازی ره مو یکه یکه گوش مونی، بس ای که استه بلده از مو اکسپلین نه، گو جای که مو سمجھ مو نماده، بس اینا بلده از مو اکسپلین مونه. بس ای خوبی شی اینی که زیادتر قد بچای ریزه، قد هر رقم آدم قد گفته شی ساز مایه. بلده برای هر رقم آدم یک اکټیویټی دره، توره دره که قد شی بوگه اور بشرط اگو کس باشه که بیشنوه. نن بال که استه کدام سیشن ای وقت جاری استه؟ بال که استه فقط اینجی که استه د سیشن عاصم سجاد استه. عاصم سجاد. او چند تا چند استه؟ او که استه تقریبا حال د ختم شده استه. ما که پیشتر رفتم ابزرو کدم، سوال جواب جاری بودک نه. ټاپک از اونا چی بوده؟ ټاپک از اونا که استه هنوز ما خود ما که استه د ډیټیل نشتم، لیکن امی تر بلده مډل کلاس، آی تھنک امزی زیلا بود، د منه پاکستان که استه. اینجی که استه دوستای وومن انیشیټر شیشته بود. اینا یک دفعه از خودون ازنا پرسان نی، صغرا یا زارا یا ریحانه که استه با یکم مایک را گرفته. مس ریحانه، شما یکم اکسپلین کنین درباره امی اسټال که زدین. بسم الله الرحمن الرحیم. ما ریحانه هستم، ادمین وومن ادلت کلاس. باز ای اسټال که مو زده برای ازی که مو سنټر خو ادورټایز کنی که از مو یک کلاس استه که برای وومن استه، برای خاتونو استه که مو اونا ره ایجوکیټ کنی، ادلت کلاس استه که از گذشته 6-7 سال استه که امی چلیده رهی استه. آلی مو د تعداد از 50 بال استودنت درو ایجوکیت کده رهی خاتونو ره مابین امزی هزاره تاون. تشکر. اور مو از پیشنه امی 7 سال که کلاسز مو چلده رهی، مو امیته مادرای بودن که عمر شی زیاد بال بودن، لایک 47 ساله بودن یا امو کسا ره مو گرفته گریجویت هم کده اور چند دفعه مو گریجویشن سرمنی خو هم مناو کده. زیاد نفرا بوده که از تای دست مو گریجویت شدن اور یا دمزو اکیڈمی مو یا دیگه اکیڈمیز که استه تیچر استن. مطلب امی سیاسرو پیش مو مایه، مطلب این تعلیم بالغا گفته می‌تونیم. آن. دیگه اینا که استه، مطلب امو ویژن ازنا، امو آیڈیا ازنا چی، اینا چرا می‌خوایه که امی چیزا را یاد بگیره؟ اونا مطلب زیادترایش امیر موگه که مو یگو پیش داکتر موری یا که خانه کی بیل مایه، مو اینا ره مطلب نمیتنی بخوانی نه. بس مو زیادتر بله امزی چیزا کوشش نی، بله سپیکنگ شی، اکسترا انفارمیشن که سن و سن رفتین د اردو چطور گپ بگین یا بس امی بیل که مایه چطور بفهمین، دیتیلز شی از کجا پیدا کنین، اینتر چیزا ره اونا زیاد پرابلم فیس مونه امزو وجه. خو اینا بس یک مشکل دیگه هم استه که سیاسرو خودون شی خبر داره که بسیار بچه سنبال کدو، بس خانه را که استه کنترل کدو. دیگه ای وقت شمو اونا چی رقم منیج می‌کد می‌آمد کلاس؟ آن، بس از مو که استه تایمینگ مو گایه، امو تایمینگ نه که امو از نان اولاتا بعد، امو تایم که اونا خاو مونه. بس گپ ایه که از مو سه سبجکت داره، انگلیش، اردو، میتس، بس مو گرفته تقسیم کده. آن، بس ازی والا بلده ازنا زیاد آسان موشه، چرا که مو روز یک سبق هی موری، بس اوتر بلده ازنا زیاد آسان که اور منیج کنه. دیگه کلاس ازی روزانه چند گھنٹه موره؟ 1 گھنٹه. 1 گھنٹه کلاس موره. ازی دیوریشن ازی چند است، تا چند ماه است؟ امو 2 ماه، 2، 2.5 ماه. 2، 2.5 ماه که استه نه، سه سبجکت که استه کور مونه؟ کور مونه نه. بس مو یعنی کتابای انگلیش مو که استه، بس مو پوره پوره نمونی. آن، مو نصفیش موری. آن، اگر سینیر کلاسز بودن بس امو ره کم کلو پیش موری. بس دیگه بس علاوه ازی که استه منی کلاس امو اکسترا اکتیویتی شی استه که مو اونا را امو بجټینگ یاد میدی یا بس امو بیل را چطور بفهمن، امی تر چیزا ره اونا را یاد میدی. خو دیگه در آخر که استه شمو چی پیغام داری بلده مردم؟ مو امی پیغام ره دره که مطلب مادرا هم باین بخوانن، چرا که جامعه که استه اصلی ضرورت امیه که مادرا باید اول ایجوکیت شونه تا که دیگه نه امو ډایری اولاتا که د خانه است امو ره خو ایٹ لیست امونا خوانده بیتنه یا بس اگر بیل مایه خو امو ره بفهمن که چطور کلکولیشن، اگو چیز شاپینگ مونن خو امو ره بیتنن. امی ایم مویه که مادرا ازی زیادتر استودنتای مو که استن باید بخوان. بسیار زیاد تشکر، خوش باشین، جور باشین. دیگه یعنی شمو خوارا ره دیدین که چی رقم یک ویژن داره، مطابق ویژن که استه اینا درو چلده رهیه یک از خود خو. دیگه اینمی که یک رقم تعلیم بالغا که اینا بلده سیاسرو شروع کده، واقعا ای کار کټه استه. امو تربیت اولاد که استه از موگه از بغل مادر شروع موشه. وقت یک ریزه که پیدا موشه از بغل مادر، اگر امزونجی اینا را علم بدیه، مادر پدر ازنا، خصوصا مادر که اگر پڑھا لکھا باشه، یعنی پڑھی لکھی مو د اردو موگه، د آزرگی که استه مو پڑھا لکھا موگه، اگر باشه تو توخ کن که سوچ ازو بچه ریزه، ویژن ازو بچه ریزه امزو ریزگی که استه تربیت موشه. تا او 5 ساله شنه یقین کن یک بلگو ته چیزا ره یاد می‌گیره، چون که نیچرلی منه انسان ای کپیبیلیټی استه، ای کپیسیټی ره انسان داره. وقتی که ریزه استه او هر چیز یاد می‌گیره، خصوصا مادر پدر خو اولین کار که شخصیت د پیش روی ازو ریزه مایه، او امو مادر پدر ازو استه که او مادر پدر فالو مونه، چیز کار مونه، چیز سورم بگه، اونمو امزونجی یاد می‌گیره، اونمو بیس ازو جور موشه. دیگه نی شمو شنیدین که اینا تعلیم بالغا هم که استه یک سیشن شی که استه اینا جاری استه. دیگه امو رقم دیگه اگو، آها. بال برده خیال از ما. یک جهان تشکر که باز ما ره وقت داده. ما گفتم یک دفعه امی تر بال می چکر ده، از وقت باز ما توری ختم مونم، از او بعد که تو هر چیز گفتی قد قوم. یک دفعه کم بخشش بشه. آقای چکر، اگر تو کمره خو امزینجی گرفته نوشه بور، اینی جای ره اگر شمو، شاید بسیاری کسا دزی سوچ استه که چیز خیر این تای پای که استه استیکر اورده چسپنده. اینجی مختلف، چونکه امی برنامه از مو که استه ریلیټډ ټو لټریچر یا بوک استه، لهذا اینجی که دوستا پای میله سنبال موره، مو اینا ره مثل لایبریری وری کتاب که چینده استه، ایره اونو چیز ره مد نظر اشته ایر جور کده. الان که اینجی هنوز خود شو نمونه نامای کتابا استه. اینی جای ازی که استه ای بارډر بوده، بارډر ازی ره مو که استه دی شاو چسپندی، بس اوستو گفت که چیزا ای د پای مردم سخت شده، سورچی موشه، کنده موشه. از وقت دیگه مو ایره فعلا امی تر اشته. اینال اینجی که استه اتمیک هبیټ، اونو آدم نوشته‌گر ازی استه. اینو ته دیگه کتاب استه، اسپین اسپیلنگ، بچوم کدام کتابه، نوشته‌گر شی کیه. یعنی هر نفر که ازینجی باشه یک فخر هم آن، ازینجی که توخ کنه خامخا هوش شی موشه که ما بله چیز توره، چیز گبه. بس امی ته گشته گشته ما دور آڈیٹوریم امو مسکی اینی جای ره که استه مو سیٹ اپ بلده محفل مشاعره جور کدیم که دوستا از مو، امو استادا از مو که استه بعد از ظهر که مایه یا صبح بیگاه که مایه، این محفل مشاعره ازونا موشه. و امی رقم مهمانای خاص ره، چون مو گفتیم محفل که استه د چوکی لازم نیسته، لهذا اینا د روی زمین میشیه. اینجی یک دنه دوست از مو استه د نام زینت. آن، امسال که استه کم ذره یک چیزی نو استه و ازی وجه اینی پینٹنگا ره که اینال مو یال بلش توره موگی و مین مقصد ازی استه که امی گذشته دو دهایی که بله از مو امی ظلم که شده، دیگه شده، بعد از او چیز د ذهن از مو استه، چیز بله از مو تیر موشه. ای آدما که استه تورو پینٹنگ خو امی توره ره که استه ایکسپلین کده، امی تورو چیزه، یعنی که استه مطلب کم توم ریلیٹڈ تو هزارگو استه. یعنی اونو باکوله که پارسال بچوم خانه مزی بود که گوی دیگه بود، از خانه پنج شش نفر که موگفت اینمیه بخیالیم، اینمی اونو استه که استه، یک اینی که استه فوتو اوش مونن دیگه. یک آدمی که دزی سن و سال میرسه راحت موشه، سکون موشه، د آرامی میرسه، نوسگون شی نزدیک ششته، بچای شی احوال میگره. اینی باکول تقریبا شاید عمر شی د فوتو معلوم شه که 70 سال عمر داره. باز امی که استه دمی آخری عمر هم که استه یک زجر دید، یک بدی دید، شاید امی چیز د یاد شی بمونه که دزی دنیا بوره. اینی که استه اینی چیز شو میده که خاتونون از مو هم که استه، ما امی چیز ره فهمیدم. بذات خود آدم که نوشته استه، بچم چیز نوشته، ما امی چیز فهمیدم که اینی قس محنتی هم استه، اینی یک هنر. یک هنر استه. ازی که استه از موی گوسپور یک جای کده، خوب نخ جور نه. اینا روزانه کارا استه، اینا که استه سر بستک. د پیشتر اینجی خوب ایکسپلین موکد او دختر، ما امی کم کم توره زو د یاد منده، امو قد شمو بگم. بچوم اینمی شی بود که اینمی شی بود، والله اگه اینی کفترا ره که استه موگفت یک امید نشو میده، اینی ته روزی تاریخ هم ده، امی چیزا بود. آلی اینی چیزا امی که استه پیشتر روز توره ازو 11 نفر امو که د سانحه مچ که بودک، اوننو 11 نفر جوانا تای خاک استه، موی سفیدا د برون شیشته، بلده ازو صلوات بخوانو، دعا بخوانو، بلده ازنا که استه شیشته که دعا کنه. اینی چیز استه. اینی آدم استه که امی فوتوی کانکولا دیگه، د غار تاریک هم دیگه مو سکون نداره. اینی آدم امو فوتو شی استه، بس اینی یک امید استه. د گور سیاه دیگه فهمیدی، امونجی هم که استه مو یک آو خوش نموخوری. یز گپ ما امو توری امزو پینٹر بلده شمو ایکسپلین. اینی امو کټه بلاسٹ استه. کټه بلاسٹ که د میدان شهدا شده، اینی مختلف چپلی یا بوک، اینی شمو که اوش مونین، اینی که استه از ریزه کټه، مطلب اینی که او از اگو کس حیا نکده، از اگو کس حیا نکده، فهمیدی؟ آل شمو اوش مونین که اینی چپلی شاید 5 ساله بچه باشه، چپلی سیاه سر هم اینجی استه، چپلی مرتکه هم اینجی استه. یعنی شمو اندازه بزنین دوستا که یعنی ظلم هم خو رقم رقم استه، لیکن امی که جوانا مر خو بور چلک توره، لیکن اگر اگو زوستو ریزه ره بلش ظلم مونه، یعنی خو از دور معلوم موشه که بابا علامت خون استه. دیگه اینی شی ره خوب ایکسپلین کد. دیگه قوم که استه میڈل جیت مونه، اگو توره خوب قد شی استه بله اخبار مایه، مو پوره روز بله اخبار ازی وجه مایه که واویلا، درنه دره، پریس کلب، احتجاج، انزی زیلا توره. زندگی می جور. دیگه اینمی دیگه مو دیگه که استه د یک نامی د فوتبال اگو کپ جیت کده نام شی د اخبار مایه، از مو د ټارگټ کلنگ فهمیدی موری لاش ره میری، از وخت د اخبار مایه که اینی قس شده. فرق هم نگو، مطلب فیمس شده، ای انڈایرکٹلی اینی چیز ره که د اخبار نام امدو د چیز الی استه. از مو انزی والا د اخبار یا د نیوز یا اینال اینی شی ره که استه د منه اینی قس سیاه سرو، د منه اینی قس گلا، یک اینی دختر استه که بخیال از فیملی شی اگو کس شهید شده بود، لهذا ای هنوز امید داره، امید داره که اگو انصاف بیدال. اگر یک قطره یک دختر 5-6 ساله ره اگر انصاف ملاو نموشه، د خیال از ما دیگه بسیار گیرو توره. بعد ازی اینی شی از گپ ازو آدم موگفت که اینی یوت از مو امروز بسیار کنفیوز استه. اینی یوت از مو اینی چیز که بلر کده، چیز کده، اینی که استه امو چیزا کنفیوژن ازنا ره، مطلب اینی که سرگردو یا د یک دماغ شی غدر توره مایه. دیگه اینمی چیز استه. بچم د انزینا شی خو ما نرسیدم که چیز گفت. اینی تسلی ددو خیالم که اگو واقع شده، بس او ره که استه کپچر کده، بس امویه که او ره تسلی دده دیگه. دیگه اینی عکسای شی هم استه که ما هنوز خود مه سر درک نیه. نه، ای پرمعنا استه واقعا. ای خیلی، ای که استه بسیار. منه ازی سپورتس ټیم هم استه، کراټه هم استه، بس همه چیز ره که است از هر پهلو، او که خود از او دختر آلی ما هر چی دور و دور سیل که خود از او باشه، او از ما کده بهتر اکسپلین مونه. یعنی محفل مشاعره موشنه و امروز که موتو نشته. سلام علیکم. اینا که استه، یعنی دوستای که استه، امیتر مو نه تنها اینجا ازره مایه، بلکه دوستای دیگه مو مایه، پشتون استه، بلوچ استه، اینا که بایه مو اینا ره خوش آمدید موگی، ویلکم موگی. اینا که استه مو خوش موشی که اینا بایه اینجی مو رشد کنه، کارا از مو رشد کنه. اینی فانوس استه آقای چکر که مو د نام از خود فانوس موگی، بچم دیگه چی سوچ مونه. مو انمر دیگه یکی هوا که میزنه یک الگ چیزا مونه. بزی بسیار تر مختلف کلر یک جای کده، یک خوب کریتیو چیز از گپ ازو بچه مو جور کده. بس دیگه اینی سیشن استه که کم پاستر انشاءالله امید مونی که جایش جور کده استه، بله فکر فن جونیلا توره گفته موشه، هوست ازی اکبر استه، بز امیتر دیگه دوستا میمانا مایه توره موگه. یعنی اینجا که استه انشاءالله یک چند لحظه بعد که استه سیشن از ما موشه، اونجی درو سیشن جاریه. د خیال از ما آقای چکر فعلا خو امی قدر استه، بعد از ای که استه اگر شما مر لازم داشتین بالکل ما در خدمت شما حاضر. یک جهان تشکر. زنده باشی، خوش باشی، آباد باشی. دیگه یک از منتظمین از ای برنامه، از ای فستیوال که استه قنجغه شما در تفصیل گفته که چی چی کارها درو شده رهیه. دیگه اینی یک اوورویو از ای فستیوال که درو جاری استه. ای فستیوال د KB کالج هزاره تاون پشت گوداری، نزدیکای تیموری پارک است جاری است. هر کس که میخوایه د اینجا شرکت کنه، از ای کتابای خوب از ای که است استفاده کنه، اونا میتنه. دیگه انشاءالله باز مو د خدمت شما حاضر موشی. تا او وقت، وقت خوش داشته باشین. با امان خدا.